ゾンビ。রুচি ফরওয়ারি 4 সেশন বেহরুচ সাল 2020 তিন এ রেডিও জ্রম্বেশ বালুচি ইন বিয়ায় থাল আঙ্গুশদারি দ্রুস্তা পিশ চরোদরত কি বলুচিস্তান আ شہید ڈاکٹر منا نو ہائیے ہمراہ بابو نو روز اشرف انیپو ساجد چاروں ہی شہید دی روچ درگتا چا بلوچ نیشنل موومنٹ چیر دستیا مراگش برجم دارک بھی تگ مراگشان انتہا بی این میں رسانک دری کار گشاد دل مراد پجی گا دگ راشونا ہم تران کرتگ دل مرادا اے درگتا گب جنانا گوشتک کے ڈاکٹر منا نا پا سیاسی کارانی بونشتے مورکم کنگا کچھ گی دمگانتا روتاب کرتگو مردم زرمبشتے امرا یہ سکین داتگنت آیک نتر سین راشونی بھی تگ آئی گشتک کے آئیے باز برا پا سیاسی جیڑہانی گیشوارا ایر بیار مری گوانک جتک بلے ایر بیارا آئیے پسو ندا تک یو بی اے او بی ایل اے مہانی وطما وطی جنگا سرمچار شہید بیتگن تو شہید ڈاکٹر مانانا پائیشی گرودارا باز رندہ کوشش کرتگ آوتی زندے گڈی روچہ ہم پا میں کارانی کنگا شارا شتگ دان دامگے آسراتیا کار بے بندیت اوگوں بلوچ راشونا رہوت بکند دایانی وطموتی نسیلی و جیڑا آسر بے بینت وہو دا آ شہید کنگ بیتگ ترانکاراں گوشتک کے ڈاکٹر منانا مرگے بیہار اچ مان نیارتگو مدام امیں گوشتک کے اگاں آچا مرگے ترسا وطی کاراں یلا بکند گڑا بی این میں کار چون دیما رونت سرمچار تاہود تانبول پنام میراس ماں روکپتی بلوچستانا پاکستانی چیرکاں نشانہ کرتگو شہید کرتگو بلوچ ریپبلکن آرمی جارکش سرباز بلوچا وتی رسانک دری درشان یا گوشتگ آیانی نام گفتگن کماندار میراس بنا رودرت کی بلوچستان جامنن بھی تگ و آ 2012 کسان سالیا گنگلا امگرنچ بھی تگ بنداتا آئیے تیاب دپی دمگاں گلے کار دیما برتگن و پدا آئیے کے چو آواران جتائیں دمگاں وتی راجی ڈوبو پیرو کرتگ ورنائیں سرمچارے بے دروریں زانتو سو گئی یہ بنیادا آ سالے پیش گلے اندی کمانے ڈوبو دہگ بھی تگ سربازہ گشتک کے شہید میرا سے کوشندہان درگتا پٹو پول بہ گائنت گل آیانی اے کار پسہا آیا ہم گرانے ڈنڈے دنت جارکش گشتک کماندار میرا سا وتی زند پبلو چھ آجو یا ندر کرتگ و آپا دگے ورنایا دربر یہ بستار داری بے گوائیں بلوچانی درگتا توار چسکنوں کے نامداریں مردمی اقبالانی پانک جن مہمہ قدیرہ جار جتک کے شش پروری پنچشنبے روچا پا بے گوائیں مردمانی درا نوے گے بگیریا کراچی پریس کلب دیما زہرشانی کنک بیت اے زہرشانی ادار دو نیما بنا بیت ماما گوشتک کے گارو بے گوائیں مردمانی توارا سرجم جہان دل گوشند بلے پاکستان گوشاں موری نوارت آئی گوشتک کے ما یکشلا گوشگائیں کے اگا بے گوائیں مردمانی تہا کسیا میاری کرتگ آ آمید کے سبرگ بیوی چوش گارو بے گوا کنگ مبیت آئی گون مردمان لوٹ کرتگ کے آ گارو بے گوائیں مردمانی درگتا بے وکین زارشان یا باہر بھی زیرند کاسب چٹی بلوچستان سرکار سروزیر جام کمال ہانا گوشتک کے سرکار کارو کیڑ چا درشان و گپن ٹا پاسگ نہ بینت بلکہ زمینی راستی شمارو گو دیم روی شورانی پیلوی پارستا ٹپ پاسگ بود کنند آئی اما ٹیوٹر وطی گوشتگیں اب دمہ سرگرمیانی ردا ایک اپ گوشتگند بلوچستان نیشنل پارٹی مینگلے کارگشادہ گن سرکاری بولکا بھیو کن گیشواری ترانے سرا بے تاہیری درشان کرتگو لوٹ کرتگ کہ سرکار بول کے تہا پاکستان تحریک انصاف پہ پیشی گن باس کہاں وار بکند نوکیں مردمہ اے ردا سرپدی نیست اے پیم گپتران واد بیرانی آئی گوشتک کے اگن سر وزیر بول کے تہا جانگیر ترین ارباب شہزاد و پرویز اٹک اوار نکرتند جیڑا گیشوار نہ بینت زانک بیوید کے بی این پی مینگل میں پاکستانی پارلیمانہ سرکار پلہ مرزن تو اے ردا آئیے سرکار دیما وتی لوٹ ایر کرتگند اپامشانی منارے نگا گون سرکاری بول کا تران کا نگائند چک کورونا وائرس ترسا بلوچستانہ کارکنوں کے چینی کارگرانی تر و گرد سرا دن دیم پرمان بندش جنک بھی تگ بلوچستانہ پا وانگے دیم رویہ دگا در برجا و شادر برجا جوڑ کنگ لوٹیت ایک اب کاسک چٹیں سرکار وانگی تکا وزیر یار محمد رندہ مراگشیہ درشان تگ آئی اچھو شم گشتک کے وانگ اما راستے جنگ ابزارے کے چائشیا دیم روی بیت آئی گشتک کے آپا نوکین در برجا جوڑ کنگا گانگی زیریت
कासिफ चटनी सरकार शीरा पुटे कब तक पार्लिमाना जारकश कुद्दूस बेजंजो सरवजीर जाम कमाल आने मियाना नसीलियां सरकारी सरपानी तह बेतायरी वधिकुर तक आइया अमे दरगता गप छनान वश तक के आइया जाम कमाल हाने बिगीरिया वती उस्तुमानी उकबाल कार वस्तक शाले कुचगी दमक रुद्रत की बाईपासा जमीनी जेड़हानी सरा दो टक्कानी वतमावती मेड़ा मर्दुमे बेरानो या के जदक बितग बेरान बितगे मर्दुमानी कहूला मुर्तगे मर्दुमानी कोंट दग्गे सरा एर कुर्तगो जारशानी कुर्तग गो जारशानी कनोका कुमक दमकदार औरंगजेब बादीनिया गप जतगो आया सद्दकी दातक के गुम मयार बारा राहबंदी पेश आयक बीत पुलिसा तीरगुआरी कनो के चार कस दसगीर हम कुर्तगो यक्षम्बे रोचा मच्चा इश्करे कान ढोरेतगो कहंदर रूपो के दो मजदूर चेरतर तक बलूचिस्ताना इश्करे कहनानी लोम्बगा मजदूरानी चेरतर गो बीरान बहगा अमरुची के वहले जोड़ भी तक एरदा वाकदारो अमे पै मजदूरानी उगबाल पांके गलानी नेमगा हम बेतवारी गेंदक बीत वस्तगी अब तक हम कान दर रूपों के मजदूर कार मिहाना वैलिया बिहरान भी तक बलूचिस्तान नेशनल पार्टी कासब चट्टी पार्लिमान बास्क सना बलूच वस्तक के आमिद गिसानी परमाना पद हम बलूचिस्ताना पीस डी शर्रिया कारमर्द न बेगाएं तो गुजरा की आटी के वड़ ताहवान बार कनक बैगाइंत आई वश्तक के बलूचिस्तान बाजी अनकेनानी मर्दुम च वर्गी आपा जिबारंत वादे के बलूचिस्ताना पी एस डी पसंद नापसंद बुनियादा बार कनगो सरकारी अनकेना अरबानी ओ बिगिरदारानी अनकेना करोड़ानी जरदैग बैगाइंत के नाहामी दिंकारी चाकरहान जानिश जाय कुमक कमाश डॉक्टर अली नवाज मेंगला दर्राई तक के मन चाकरहान जानिश जहा नयोग सी बी नसीराबाद जाफराबाद सुई डेरा बुकटी अरनाइया दरवरे जोड़कना बल्कि सरजमे बलोचिस्ताना ए जानिश जहा दरवरे जोड़कना आई गश तक के नोके डायानी दीमपानिया मारा नोके पदरेश वानिंदक जोड़कनक लूटी दंडे हो राज रास्ते मोजरुआ देम रवि बेकना बलूचिस्ताना अमा हंदा के गैस हस्त औदा च गैस ए लूलगानी द्रंजे नगा मर्दुमानी तावान बार बह गए यक्षला आल पेदा किंत रुद्रत की बलूचिस्तान बुंजाई शहर शाहला चंदे अदारानी ता दो मेतगा च गैस द्रंजा दो त्राक बितक चईशिया सी ओ शश मर्दुम सुतकगो जदक बितक यक त्राके सरिया बो दिगरे नवा किलिया बितक दुशंबे रोचा शिंग बितगे आली रिदा शाहले मेतक पुलिस कॉलोनिया अम गैस लूलगानी द्रंजीक बहगा दो जाग बेरानो जनीनी अवार सैकस जदक बितग शाल जामिनिंदीन डॉक्टर अली अहमद कम्बरानी जनक जागे शीमगे नादुराइया बेरान बीतक चनादुराइया बेरान बीतने जाग वस्तगिन दो साल दहरगो दरमान कनक बीतक बलूचिस्तान वस्तगिन चीजे सालिंद की शीमगे नादुराई गेश बीतगो चैशिया बाजी मर्दुम बेरान बीतक पंजगूर नोक बाजारा मर्दुम वतमावत मेड़तगन तो जंग मियाना बितगिन तीर ग्वारिया दोहबरात जमशेदो चाकर जदक बितगन जदक बितगिन जहूर आमदे चौकंत सरमाचारा दुकिया मोबाइल तीरे गो त्राकना का चगल दातगो आइये दसगा बुंदातगन ए कार्रवाई जिम्मेवारी यूनाइटेड बलोच आर्मिया मन यूबीए जारकशा गश्तक के गश्तगी रोचा मंडाइये दमक बीजी कौरा पर शिकारा अतकगे सरकारी कारमंदानी सरा बेड़ बुरतगो आयानी गिदान ओ दिगा चीज आच दातगन वा गुड्डी बिहार अपद यल कुर्तगंत ग्वादरे जी डी ए नादुराजा यक्सदो पंजाब अश्त कारमंद चर्राहबन दंडन जीरक बीतक ईशानी तहा सिंधो पंजाब मर्दुम हम अवारिंत रोहता का शिंग बीतगे आल रेदा ए मर्दुम चेरुकाय जीरक बीतगंत ए दरगता ग्वादरे जिंदे मर्दुम हम सई कनक न बीतगंत किला अब्दुल्ला जंगल कैंप लीवीज गेसे नजदीक का बीतगे दग वेला दो कस बेरानो या के जदक बीतक दुशंबे रोचा यकमचो दाल बंदेन बाईपास नजदीक का बेरोजगारे वरनाहा रक्षा ने दमकदार और कुमक दमकदार बिगीरिया जारशानी कनान आरसीडी शादक बस्तक आयंग तक के मापावती लापे वाले ने का मजदूरी कनगाए भले मैं गाड़ी गिर गो बंद कनक बैगान चैशिया माँ परेशानी यानी आम आचे आया छ वाकदारान दमकदार और कुमक दमकदारे मटकन गे लूट कुर्तक आयंग तक दम वादे मैं लूट पेलो कनक नबी तगंत माँ पर्रक बंदे जारशानिया बरजादारे कुजदार अनकी ने लेवीज इंचार्ज नूर अहमद जारिया गु हैवाल कारा गश्तक के लेवीज आ चक्कू चेक पोस्टा चा गाड़ी या यकसदो अश्ताद किलो चर्स गिप्तगो मयारमंद दसगीर कुर्तगंत बलूचिस्तान जानिश जाय ने मेगा बी ए बी एस सी ए साल 2019 चक्का आसानी आसर हाल शेंग कनक बीतगंत दो परवरिया चागी हंद नोकंडिया चगी सिया बिस्तो अब आवार जतगे अवगानी मर्दुम यला कनायनक बीतग सरकारी बुनशो ने बशगिंद की गुण यला कनायनक बीतरी मर्दुमा जुस्त पुर्स बहगायंत नीरावें रोकपती बलूचिस्ताना
بلوچستان اچھا سرکار نیمگا جتائیں بندو ساچی و چاگردی دیم روی کارانی بندات کنگے جار پر رینگ بیتگ ای کارانی سرا چھا ازار میلیار تومونا گیشتر زر ارچ کنگ بیت بلوچستان و سیستانا چاگردی کارانی کمک چار گزار منصور بیجارا دوشنبہ روچا ای ردا گپ چتگ آئی گوشتگ دہے پجر ماہ اے سالی سدو ابتا دو اشت بندو ساچی کار بنا کنگ بیتگ آئینی سرا 1900 ملیار تومونا گیشتر ارچ بیت چیشن گیشتر زر سراوان شارستانا 317 ملیارد ارچ کنک بیتو گیشترین کار زائدان شارستانہ بنا کنک بیتگ کے 99 جتائیں کارانت ایک کارانی تھا 336 دربر جا 221 کلومیٹر کوچگی رہانی بندگ آواران زانبی بیت کے بلوچستان و سیستان ایران پراترین اوستانند بلوچستان و سیستان 182 504 پانا 30 کلومیٹر سرا تالانند بلوچستان و سیستان 20 شہرستان اور 9000 نزدیک کا کوچ گند یہ ہم دلگوش کنک بیوید کے روکبتی بلوچستان چا ایران استان بلوچستان و سیستان عبید دگا دو استان اور مزگان و کرمان تہا ہم عبار گیجک بیت تک اور مزگان و کرمان استان انتہا بلوچ زمین گو ہم بندے راجاں عبار گیجو گو پر گنک جوڑ کنک بیت تگن سرکاری کارمندانی ردا بلوچستان پرائی انگیزہ بلوچستان کار کنک مزنی جیڑے پمشکا بنجائی سرکارا یک وادی شہر بستگت کے بلوچستان و سیستانا ہم سہ گپ پڑا بکنت بلے دومی نیمگا بلوچانی امی گشگنت کے اے یو کا ترامکاری شہر نہند بلکہ چائشیا بلوچانی زمین ہم بارو بانگ بیت و انچوش کے کرمان و ارمزگان چا بلوچان پلک بیت گنت امی پیم چا باہر کنگا بلوچانی سیاسی سیتھم بار بین تو چائشیا بلوچ راج ہم تاوان گیندیت روکبتی بلوچستان بنجائی شارہ ترون دیں گواتن سرکرتک دو ذات پہ کشو کر رہا یکشمبے روچا گواتا 1090 کلومیٹر تیزیا کشے تک دو ذات شارہ یکشمبے روچا گواتا 65 کلومیٹر تیزیا کشے تک سارتی زور ہم چگوست کے روچاں کم ترے تو دما دا پدانک برز چو تک شارستان جی روپ تے سرکاری بنشون ردا 65 ماہ صدی ڈاکٹراں آسراتی دہک بھی تک دا آپا ردیانی کم کنگا درمانانی نام و کار مردی سوجاں دست سرا نبیسی کے جاہا کمپیوٹر سرا نوشتہ بکنن کرمان زرباری دھمگان دہے پجر دمو درگتا 126 کشاوردی تکانی سرا کار بنا کنک بھی تک اے کار جی روپت کہنوچ امبر آباد رودبار قلعہ گنج منی جان و پاریا وکنک بیان جی روپت زانش جائے نو دربر بچک کو جنک کان گوازی پیڑا اشت دمگی ڈیہانی دیم پدی میا شرین وڑیا گوازی کرتگو باج بورتگو یہ گوازی روکبتی بلوچستان زرباری پہناتا بلوچستان و سیستان چیر دستی ابھی تگنت اردا زانش جائے واکمندان نو دربار ساڑا تگن تو آیا نی کارو کرد سرا ایمنی درشان تگ جی روپتا سدا سوچی دو دے پدا بازیں پوچگام مراگش برجم دارک بھی تگ ایک کوانے دو دے کے زمستان صدروچے گوزگا پد دارک بیت یہ روچا شیرکن پرانی پچک بیت کے آئی کماچ وشنت کماچ گیشتر گو آر تو ارما گج ایران پارلیمانی باسک بندی درگتا گشین کاری بہگیند یہ درگتا امیدوارانی نام ٹپاسی بر جائند شارستان چہبار نیک شہر کنرو کو کسر کند نشستا چا بیست گیش امیدوار دیم پدیم اوشتا تک پا امیدواری نام دیو کے چار کس مہین الدین سہیدی عبد المجید میہنوا اکبر باد پاؤ عبد العزیز میائی رد کنک بتگ یہ لڑے تہا ڈاکٹر انور بجرزئی نام ہم اوار بھی تک بلے گڈی آلانی ردا انور بجرزئی گشین کاریاں اوشت کے بہگ منگ بھی تک یہ نشست سرا ڈاکٹر گپور ہوت یوسف جمنی شعیب سیاہ پور اقبال جدگال مرضیہ کاوسی سرجو آرزو ادائی جو میاں ہوت جواد سرگلزائی صابر گلشینی پور عبد الوحید صدیق پور موسیٰ حسین زہی محمد علی قاسمی محمد شعیب عارفی امید شاہ مرادی فیض محمد بالال رفعت بصیری جمیل بہرام زئی عبدالسلام محمدی پور اور محمد ایوب جدگال اوارا نمبیات گوشداریں پاکستان ایران و اوغانستان لہتیں گی چین یہ حوال اسلام آباد منظور پشتین علاقہ نائنگا زارشانی بھی تک اے زارشانی تہا بار زیرو کے 20 سہ کس تصگیر کنک بھی تک پی ٹی ایم او عوامی ورکرز پارٹی باس بھی تک
اسلام آباد عامید گسا دستگیر بتگیں سیاسی کارکنانی مانزمان سرا علاقہ کے پرمان داتگ عامید گسا سیاسی کارکنانی سرا ناشرکاری و راجدروہی بوتامانی سرا ناپتی درشان کرتگو سرکار کرد سرا ہم ناہی منی گپ جتگ پاکستان چا چین آیوکیں بالیگانی آیگ بندات بتگ چا چین آیوکیں بالیگ چا کورونا شنگ بہ کے ترسا ماٹو کنک بتگت انت چائشم بازیں پاکستانی شہر منند چین گٹ بتگ بندش آصر بہ گا پت چین سہ بالیگانی تہا یکسدو بیستو دو پاکستانی نو دربرانی پجی گا یکسدو اشتادو سہ سرانو پاکستانا سر بھی تگ چا کراچیا پشتون کا تحفظ مومنٹ ہے سیو سہ باسک دزگیر کنک بھی تگ پولیس بنشونے ردا پی ٹی ایم نو پروریا کراچیا پچے مراکش برجمدار گے کوشش کنگائند اے سی ایس اہم باسک پہ بوتاما دزگیر کنک بھی تگن کے چائشانی سرگرمیا شہر ایمن یا تاوان رسید پاکستان چیئرمین سینٹ صادق سنجرانی کراچیا ایم کیو ایم میں بنجائی کارگسا شتگو وہاں کے پدر کرتک کے کالد مقبول بنجائی سرکار کارداری باہر بیت باجوڑ دمک بن ہوا لوگی تہا ترا کے بیتک چا اترا کا ابت کس بیران بیتک اشانی تہا چار زاگ ہم ہوارین پاکستانی استان پنجاب پہ فیصل آباد ان کے نشار جڑاں والا جنین یا گومتا جنسی زورا کی کنو کے مردینی مس جا گونکار چھ بورے تک جنک کے پتا یہ درگتا بچے کے بگیریا پولیس گسا گزارش ہمدا تک ایران دری کارانی وزیر وشتک کے سعودستان آیانی جاگیر او آئی سی اے نیادیا بارزیر کا نائشتگنت اے نیاد سہ شمبیا سعودستان شار جدہ برجمدارک بھی تگ ایرانی دری کارانی وزارت جارکش عباس موسوی وشتک کے سعودستان واقداراں پا ایرانی جاگیراں ویزا ندا تگ یوکرین مہتر ولود میر زلنسکیا دران تک کے آیانی ڈے چا ایران نیمگا پیش نہاد کرتگیں ملامی ذرہ ایمن نہیں آئیے ردا ایرانہ پیش نہاد داتک کے آپا دور دیک بتگیں یوکرین بالی کے سرانوانی قبولا اشتاد ہزار ڈالر دنت آئیے بشتک کے ایزار کم مکند ولادیمیر زیلنسکی یکرند پدا ولادیمیر زیلنسکی یکرند پدا بالی کے دوئیں سیائیں درپانی لوٹ کرتگ نبت ودیکنوں کے گل اوپے کے چ زمانہ پیش بہو کے انگامی نہادہ بارزیر کا پیش ایرانہ ڈک جتک کے اگاں اے صدقی دہک بیبت کے نہاد تہا بارزیرو کے ڈے نبتے پیداوارا کم کنگا ساڑیت گڑے ایران ہم نیادا باہر زیریت اگر چوشیں وہاں گی نیست ایو کا گپ پتران کنگ لوٹنت گیترنت کے پا مدامی کی نیادا ودار کنگ بیبیت زانک بیبیت کے کورونا وائرسا نبتے کارمرد سراہم سانش تک چیشہ جہانی بازارا نبتے عرض شم جالت کل کورونا وائرسا پا چینا کارجا بندن تو روگو آئے گے پارستانی روہا کم بھی تگ ایردہ ایرانا نبتے وزیر بیجن زنگنیا وشتگ اگن لوٹ کم بھی بھی تو پیداوار اما یکیں پیما برجا بھی بھی چیز نیاد کم بھی انی بازارا بوش کہیں نبتے نیاد شست ڈالر اثر بھی تگ افغانستان سرکاری کارانی مستر عبداللہ عبداللہ دری کارانی وزارت تہا گیتری آرگے ردا بیو کی کارانی دارگے پرمان داتگ چدو پیش افغانستان مہتر اشرف غنی محمد آرون چکان سوری دری کارانی وزارت سروپ نامی تگ و آئیے کارانی تہا یک کے وزارت تہا گیتری آرگ لے کے تگ وتی پرمانتا عبداللہ عبداللہ گشتگ کے گیتری آرگ نام سرا ارچ وڑے اشتاپیں کار دھارگ زانہ بیبت کے عبداللہ عبداللہ اے گپ امی پوش درا جتگند کے چگ گچین کاریاں پد دنیگت سرد میں رنگیاں آیانی آسر حال گشگ نبی تگند بنداتی آسر آل ردا سال 2019 گچین کاریاں اشرف گنیا چ پنجا ماسادیا گیشتر گچین دانگ گپتگو سری کس جوڑ بھی تگ وادی کے عبداللہ عبداللہ ہم ما سدا پنجا گچین دان گپتگو دومی کسند دنیگت ای گچین کاریے گڈی آسرال جار جنگ نبی تگو دوئیں کس وطا گچین کاریا سوب مند بشگاند سال 2014 ہم افغانستان ایک گشین کاری گوں امی رنگے جیڑان دیں پان بیتگن تو امریکہ مہانہ کپ گا پت دوئینا سرکاری توانتا بائیوار بہ گے گپ من تک چیشے پت ڈیہا کارمستری اگدا گیش کنک بیتگ امی واقداری بنیادہ عبداللہ عبداللہ چا گشین کاریانی گڈی آسرالا پیش مہتر اشرف غنی پرمان دیم داشتگ چا کورونا وائرسا چین ڈن اولی کس پلپینا بیران بیتگ مرتگی مردم چا پلپینا آئے گا پیش کورونا وائرسا گپتگت چا جہانی جاندرائی تک نیمگا وشک بیتگ کے سفری بندش جنگا چا ستگیش تاوان بیتگ عدلبا بشار الاسد سیریائی لشکر اروشا ترکیے چار لشکری کارمند مرتگو نو زدک بیتگ بلے سیریائی سرکار ردا آئیا ای اروش پر نزانت کاری کتگ عدلبا گورے گن داعشا جنگ بہ گئے
ओ दूनी नेमगा तुर्कीय गेशवाएं लश्कर कुर्द सरमचारानी बिगीरिया उरुश कनगाएं तो लस मर्दुमा हम जानियो मद्दिये तावान देगाएं। चरीडी उजरुम बिश बलूचिया यक्षम बिहा बिगिर दां पश्चम बिहा चार रोचा बलूचिया हाल शिंग बीत चायशा हबेद हम मे दिगा मराग शिंगु तालान बयांत ई मराग शां शुम रेडियो जुरुम विषय यूट्यूब फेसबुक व्हाट्सएप ए कोडुका गुजदाश्त कनेत रेडियो हाल रुदरत की बलूचिस्तान एदार पंचुनीम रोकपती बलूचिस्तान एदार सोह विचार अपद शिंग बयांत ईशानी पज्जी का चजुरुम विषय नेमगा बलूची जुबाना डिजिटल रोता खम शिंग बीत प बलूचिस्तान कुच्चक कुच्चगो दमक दमक हालानी सरपत बयागा गोश विदारित रेडियो जुरुम विषा।